هڪڙي ڏهاڙي کوهڙن جي ڀرمان اچي لنگهيا. جمعي جو ڏهاڙو آ. دل ۾ سوچيو وڏو شهر آ، نماز ٿيندي آ. مخدوم وٽ نماز پڙهون، پوء اڳتي وينداسين. مخدوم صاحب وٽ جيئن جو ويا ته مخدوم صاحب ادب سان مليو. پيسي روزي واري کي رهائين، ماني کارائين. آذان جنهن مهل آئي، مسجد ڏي روانا ٿيا. ٻئي گهڙيا پيا وڃن بزرگ مخدوم محمد عاقل پيسي روزي وارو پٺيون جماعت. جنهن مهل شهر منجهان لنگهي اڳتي ٿيا، مسجد جي ۽ شهر جي وچ تي آيا، تنهن مهل هڪڙي ڪڪڙ موئي پئي هجي، ڪنهن شخص جي مري وئي هئي، سا اڇلائي ڇڏي هئين، گهٽي ۾ پئي هئي. مخدوم محمد عاقل دل ۾ سوچيو ته روزي وارو محمد راشد سيد آ ۽ صاحب ڪرامت ۽ ڪمال آ، ماڻهو نوان نوان مريد پيو بڻائي، مان به مخدوم آهيان، بزرگ آهيان، پنهنجي طرح ڪرامت ته ڏيکاريانس، اهو دل ۾ خيال ڪري. حضرت مخدوم محمد عاقل رحمة الله عليه ٿڏو جو هيو، ان مئل ڪڪڙ کي ته الله جي اذن سان جيئري ٿي پئي. الله وارن جي پير ۾ ڪمال آ. سمجهو ٿا الائي نه؟ سڀاڻي توهان کي چوندا ته ٺاهي ڪوڙ هئين. مئو جيئرو ٿي پيو. مولوي اشرف علي لکيو آ، مان حوالو ڏيان، مولوي اشرف علي لکيو آ جمال الاولياء ۾ بي بي رابعه بصري حج تي پئي وئي. هلندي هلندي ٻيو هن سان ساٿي گڏ آ، اهو به حج تي پئي ويو. سندس ساٿيء جي گڏهه جيڪا هئي، سا جبل جي پنڌ ۾ ٿڪجي مري پئي. جنهن مهل مري وئي ته ملڻ فقير گڏهه جا آٿر لاٿا، ٿڙا لاٿئين، تنگ ڇوڙيئين، لغام لاٿئين، سمورا ٽپڙ مٿي تي رکيئين ته هاڻي گڏهه ته مري وئي. پٺيان بي بي رابعه آئي، ڇا ٿو ڪرين؟ او بي بي صاحبه گڏهه مري وئي آ، ڀلا هاڻي موئيء کي ڇا ڪيان؟ ٿڙا ته ڪم ڏيندا، ته هي تڙا لاهيان ٿو پيو. بي بي رابعه ٿي چوي، نه نه. موئي ڪانهي چي مري وئي آ چي پري ٿي بي بي صاحبه مٿان بيهي دعا ٿي گهري منهنجا مولا تنهنجو ٻانهو ۽ تنهنجي ٻانهڙي بيت الله جي زيارت لاء وڃن ٿا جهنگل ۾ هن جي گڏهه ماري ڇڏي ٿي غريب کان پنڌ ڪونه ٿيندو تو ماري آ پر منهنجي دعا قبول ڪري هن کي جيار. بي بي صاحبه دعا گهري بس ڪري گڏهه کي جو پڇ کان اڌڙيو ته ڪن ڇڏي بيهي رهي. ان کان پوء به اٺ ڏهه سال ان ماڻهو وٽ جيري. ابا اهو ڪنهن لکيو آ؟ اشرف علي. ڪنهن لکيو آ؟ بابا جيڪڏهن بي بي رابعه بصري جي دعا سان مئل گڏهه جيري ٿي سگهي ٿي ته مخدوم محمد عاقل رحمة الله عليه جي ٿڏي سان به ڪڪڙ مئل جيري ٿي سگهي ٿي پئي. پير سائين روضي واري ڏٺو، سمجهي ويا ته مخدوم صاحب مڙئي مون کي ڪرامت ڏيکاري آ، ماشاء الله. ٺيڪ آ، مسجد ۾ ويا، سنتون پڙهيائون، خطبي جو ٽائيم ٿيو، پير سائين روضي واري کي چيائين قبلا توهان مهمان آهيو. آل رسول آهيو، منهنجا دوست به آهيو، اسان وٽ هلي آيا آهيو، تنهنجي ڪري مان توهان کي اجازت ٿو ڏيان، خطبو به توهان پڙهايو، جمعو به توهان پڙهايو. ٿيندو آ نه سائين، ڪو دوست دوست وٽ عالم هلي ايندو آ، اهو اخلاقي فرض آ ان پيش امام جو جو ان کي صلاح ڪري. مخدوم صاحب صلاح ڪئي، سائين توهان نماز پڙهايو. حضرت پير سائين روضي وارا فرمائن ٿا، مخدوم صاحب توهان مون کي موڪل ڏني آ، توهان جي مهرباني، خطبي جي لاء، نماز جي لاء، هاڻي منهنجي مرضي مان جنهن کي چوان. توهان کي اعتراض ته ڪونهي نه؟ حضرت مخدوم صاحب رحمة الله عليه فرمائن ٿا، نه، مون کي ڪو اعتراض ڪونهي، اوهان پڙهايو، اوهان جو ڪو خليفو پڙهائي، ڀلي پڙهائي، مون کي اعتراض ئي ڪونهي. حضرت پير سائين روضي وارا رحمة الله عليه فرمائن ٿا پيا، او خليفا، جيء قبلا، مسجد کان ٻاهر وڃ، جيڪو نظر اچئي تنهن کي وٺي آ. جيڪو به منهن چڙهئي تنهن کي وٺي آ. هاڻي هي اهو زمانو اٿو جنهن زماني ۾ بانگ کان پوء سڀ مسلمان مسجد ۾ هوندا ها. سمجهو ٿا الائي نه؟ اڄ ڪلهه بانگ کان پوء سڀ مسلمان ٻاهر. اڃا ويٺا گانا، ٽي ويون، فلمون ڏسندا. بانگ آئي، قرآن جي تلاوت آئي، جڪد بند ڪري ويهي رهندا. اها ٻڌڻ جي لاء تيار ڪونهن ڪي. الله تبارڪ و تعاليٰ شل اسان جي حال تي رحم فرمائي. افسوس مسلمان مسجدون ڦٽائي ڇڏي، نماز جي ويجهو ڪونه آ، دينداري تو ۾ ڪانهي ڪا، پوء ڇا جو تون مسلمان ئي پاڻ کي سني ٿو سڏائين. عاشق رسول اهو هوندو آ جيڪو الله جي حبيب پاڪ فرمايو آ. في الصلوة قرة العيني، نماز ۾ مان محمد جون اکيون ٺرنديون هن ته عاشق رسول جون به نماز ۾ اکيون ٺرن. عاشق رسول نمازي هجي يا بي نمازي؟ ڏاڍي ڳالهاء ابا ڏاڍي ڳالهاء. عاشق سني نمازي هجي يا بي نمازي؟ درود شريف بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم. هاڻي هي اهو زمانو آ جو آذان کان پوء ڪو به مسلمان ٻاهر نه هوندو هو سڀ مسجد ۾. پير سائين روضي واري خليفي کي چيو وڃ جيڪو ملئي تنهن کي وٺي آ. خليفو جو ٻاهر نڪتو. مسلمان ته ٻاهر ڪو هيو ئي ڪونه. هڪڙو واڻيو آ، ٿالهه مٿي تي، ڇولا وٺو، ڇولا، ڇولا وٺو، ڇولا، وڪڻندو پيو اچي. فقير کي حڪم هو ته جيڪو ملئي تنهن کي وٺي آ. واڻيي کي چي هلو مسيت ۾. واڻيي چيو مشرمين منهنجو ڇا مسيت ۾؟ چي بابا پير سائين سڏيو ٿي. چي بابا منهنجو پير ٻير ۾ ڪجهه نه وڃي. فقير هر پير صاحب جو چي نه هلندي ته زوري وٺي هلندوسانء. ٿالهه به هاري ڏيندوسانء نه ته فضيلت سان ٿالهه سوڌو هل. ڏٺائين جو فقير جون ڳاڙهيون اکيون چي ميان مشرمين نه ٿو مڙين ته هل. ابا زور جي گذاري آ نه سهي. مسجد ۾ وٺي آيو، جڏهن مسجد ۾ آيو، حضرت پيسي روضي واري جي نظر پئي، زبان سان ڪڇن ئي ڪونه ٿا، رڳو نگاهه فرمائن ٿا، نگاه ولي ۾ يه تاثير ديکي، بدلتي هزارون ڪي تقدير ديکي. واڻي جي مٿان نظر پئي آ، فورن ٿو چوي لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم حضرت پير سائين روضي وارا فرمائن ٿا ان کي ٻاهر وٺي وڃو ان کي تڙ ڪرائي اچو ان کي وضو ڪرائي اچو ان کي ڪپڙا مٽرائي اچو جلدي جلدي ان کي غسل ڪرايو ويو ڪپڙا مٽجي ويا وضو ڪري موٽي آيو جنهن مهل اندر آيو آ ته مهل پير سائين روضي وارا فرمائن ٿا، او نوان مسلمان اٿي منبر تي خطبو پڙهه. حڪم ٿيو منبر تي بيٺو اهڙو فصيح الزبان فصيح اللسان ۾ عربي ۾ خطبو پڙهي جو جهان حيران ٿي ويو. خطبو پڙهي لٿو آ پاڻ فرمائن ٿا هاڻي منبر تان لٿو آ مصلي تي ويهي نماز پڙهاء. تون اڄ نئون مسلمان ٿيو آن جهڙو ماء جي پيٽان اڄ نئون ڄائو آن. توکي ڪلمي پاڪ ڪري ڇڏيو آ. منهنجا ادا اهڙي بهترين نماز پڙهائين، قرات سهڻي، نماز جا شرائط پورا، نماز پڙهائي دعا گهري جنهن مهل فارغ ٿيا، حضرت روضي وارا فرمائن ٿا، او مخدوم صاحب! موئي ڪڪڙ جهڙي ڪرڻ وڏي ڳالهه ڪانهي ڪا، اها وري به مري ويندي، پر ڪا موئي دن جهڙي ڪر جيڪا قيامت تائين وري نه مري. ان کي نگاهه سان اهڙو جهڙو ڪر جو وري نه مري. خدا جو قسم آ الله وارا مويون دليون جهڙيون ڪندا آهن، اهڙيون جهڙيون ڪندا آهن جو قبر ۾ به لا اله الا الله جو ذڪر ايندو آهي. تڏهن.